بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ہمارے چینل کو سبسکرائب ضرور کریں اور بیل والا بٹن لازمی دبائیں تاکہ ہماری آنے والی ویڈیو آپ کو بآسانی مل سکے۔ یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، یہ نام کام بگڑنے نہیں دیتا، یہ نام کوئی کام بگڑنے نہیں دیتا، بگڑے بھی بنا دیتا ہے یہ نام محمد، بگڑے بھی بنا دیتا ہے یہ بگڑے بھی بنا دیتا ہے یہ نام نام آخیا یہ محبوب پہلے دن لوگوں نے مرنا تو ہے، کون ہے جڑا بہ رہے گا؟ سب نے جانا ہے، کلو من علیہا فان، ہر چیز میں جامے فنا پینے، مولوی پیر فقیر محدث محدق مفسر علامہ فہامے غزالی راضی ایون غوث کتب ابدال بلکہ انبیاء، کل نفس ذائقت الموت، ہر نے موت کا ذائقہ چکھنا ہے کہ مرنا ہو دا جڑا یار دا ذکر کردا جائے، مرنا بھی ہو دا جے موت آوے تے اسی طرح ہی آوے کہ لباں تے ذکر خدا اور رسول ہوے تے روح پرواز کر دیے، اسے ایسے سی دعا کرنے میں سو ہو جاؤں یا مصطفیٰ، میں سو ہو جاؤں یا مصطفیٰ، میں سو ہو جاؤں یا مصطفیٰ، سو جاؤں یا مصطفیٰ، میں سو جاؤں یا مصطفیٰ، میں سو جاؤں یا مصطفیٰ، کہتے کہتے کھلے آنکھ سلے، کھلے آنکھ سلے، کھلے آنکھ سلے آلو، کھلے آنکھ سلے، کھلے آنکھ، یا سیدی یا رسول اللہ، میری کھلے آنکھ سلے، میں سو جاؤں یا مصطفیٰ، یا اللہ ذلت دی موت نہ ماری، ایمان دی موت دیں، میں سو جاؤں یا مصطفیٰ، تے میں سو جاؤں یا مصطفیٰ، تیرا اعلان نبی دے واسطے نال دعواں قبول کرنا ہے، ذلت دی موت نہ دیں، عزت دی موت دیں، جدو دنیا تے جاواں لباں تے ذکر رسول ہوئے، میں سو جاؤں یا مصطفیٰ، میں سو جاؤں یا مصطفیٰ،
کہتے میں سو جاؤں یا مصطفیٰ، میں سو جاؤں یا مصطفیٰ، کہتے کہتے کھلے آنکھ سل اللہ، کہتے کہتے کھلے آنکھ سل، کھلے آنکھ سلے آنکھ کھولا سامنے قبر میں حضور ہون، کھلے آنکھ سلے اللہ، کھلے آنکھ سل، کھلے آنکھ سلے، میں سو جاؤں یا رسول اللہ یا نبی اللہ یا رحمت للعالمین یا شفیع المذنبین، میں سو جاؤں یا مصطفیٰ، میں سو جاؤں یا مصطفیٰ، میں سو جاؤں یا مصطفیٰ، کھلے آنکھ سلے، بلال نو مارا پیندیاں نے پیاں جس لے کفر تشدد کردائے پیا، کولو صدیق لگے بلال نا مارا کھا، ذرا ہولی ذکر کر لے، ہولی ذکر کر لے، کفر دا ظلم و ستم آخر انسان برداشت کر، عرض کیتی اے نبی دے رازدار، اے رازدار مصطفیٰ، اے نہ کہو تو دعا کر دے میں سو جاؤں یا مصطفیٰ، تے میں سو جاؤں یا مصطفیٰ، میں سو جاؤں یا مصطفیٰ، کہتے کہتے کھلے آنکھ سلے اللہ، کہتے کہتے کھلے آنکھ سلے، جب کھلے آنکھ سلے، کھلے آنکھ سلے اللہ، تو بات طویل ہو جائے گی، عرض کرنا مسلمان بھائیو، اللہ دے اتی اللہ میری اطاعت کرو، یا اللہ کی فرمایا، فلا وربک لا یؤمنون حتی یحکموک، فرمایا قسم تے اپنی چکنی ہے حضور دار واسطے نال، تاکہ لوکاں نو پتہ لگ جائے لوکو رب دی سنت کی ہے، اللہ دا ذکر ہووے نال رسول دا ذکر، یا سلطان میں عربی دا عج، یا سلطان میں عربی دا عج، کوئی محروم نہ رہے میرے نبی دا ذکر کرو، جس طرح کہ میرے کرنا ورفانا لکا ذکرت، میرے نبی دا ذکر بلند، ہاں ذکر کرو ذکر مصطفیٰ عبادت، اج آ یا ربی دا اوئے، اج آ اج آیا سلطان یا ربی دا اوئے، اج آ اج آیا اج آیا سلطان اج آیا ربی دا اج آیا ارسلنا کا الا رحمت للعالمین، اج آیا سلطان عرب دام، اج آیا
اج مالک بن کے او بہرو بر داؤں اج نہ کل کو سر مالک بن کے او بہر بھر اج اسی جانے گرامی تو مرض کرنا رحمت لقب پانے والے وہ نبیوں میں نبیوں میں رحمت لقب پانے والے مصیبت میں غیروں کے کام مصیبت میں غیروں کے کام آنے مصیبت میں غیروں کے کام مصیبت میں غیروں کے کام آنے والے وہ اپنے پرائے کا غم کھانے والے وہ اپنے پرائے کا واضح جانے بسرا دے اونٹاں دیاں گردنا ویکھ لیاں ہر شہر روشن ہو گئی ہے نور ازلی چمکیا غائب اندھیرا نور ازلی چمکیا غائب قد جاکم من اللہ نور نور ازلی چمکیا غائب اندھیرا وداعیاً الی اللہ باذنہ وسراج منیرا نور ازلی چمکیا غائب کملی والا آ گیا کملی کملی والا گیا تھا تھا سویرا ہو گیا کملی والا تھا تھا سویرا کملی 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 والا آیا کملی والا آیا کملی والا تھا تھا سویرا کملی والا آ گیا کملی والا آ گیا تھا تھا سویرا کملی والا تھا تھا سویرا تھا تھا سویرا سویرا ہو گیا کملی والا آ گیا تھا تھا سویرا ہو گیا امام الانبیاء تشریف لے آئے نکلیاں محلے ولی غوث بیٹھے نظامان ملے خدا بھی سلام دے توفے پیا کلے فرشتے بھی جھک جھک پہ ویندے نے تھلے مدینے شہر دی تو کی شان پوچھنا مدینے شہر دی تو کی شان پوچھنا پیادہ
شہر ہے او بس بلے بلے پیادا شہر ہے بھائی بس بلے پیادا شہر ہے بس بلے بلے پیادا شہر ہے او بس فرما دیا نے میں اس محلے ٹر گئی تے پھر میں پوچھدی پچھاندی اس گلی چلی گئی جس گلی چ نبی دا گھر سی پھر میں حضور دے بوئے تے ٹر گئی قرآن آندا ہے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤں گا بس نبی دے بوئے تے پہنچن دی دیے دیرے جڑا سچے دل نہ پہنچ جائے رب آندا ہے میریاں رحمتاں تیرے تے ہو جان گیاں اللہ اکبر کبیرہ لا الہ الا اللہ محمد رسول اللہ عزیزہ نے گرامی جس لئے میرے نبی پاک دے چہرے تو کمبل چکیا ایک نور دی لاٹ نکلی جڑی آسمان تک گئی حلیمہ فرما دی میں دل جا کے حلیمہ مر جائی دوجا بوا ویکھڑ دی ضرورت ہی نہیں تاجدار گولڑا دی زبان میں ترجمہ کر لئیے جس لئے فرما دیا نے حلیمہ کہ میں ویکھیا نا تو میں ویکھیا نور دے مکھ چند بدر شاہ شانی مکھ چند بدر شاہ شانی او مکھ چند بدر شاہ شانی شاہ شانی شاہ شانی مکھ چند بدر شاہ او متھے چمک دی لاٹ نورانی متھے چمک دی لاٹ نورانی جی متھے چمک دی لاٹ چمک دی لاٹ نورانی متھے چمک نورانی او کالی زلف تے اکمستانی جی کالی زلف تے اکمستانی مردا گل بسرو کالی زلف تے اکمستانی جی کالی زلف تے اکمستانی او کالی مستانی ہاں مستانی کالی جو فتے اکھ مستانی کالی جو فتے اکھ مستانی وہ تو ہاں اللیل ذا سجاؤ کالی مستانی او کالی زلف تے اکھ مستانی عزیزہ نے گرامی حلیمہ فرماؤ دیا نمایا میں ہاتھ ودایا ندایا ہوں دیے پئی بڑی تو نتاؤ پیر پائی حلیمہ بڑی تو نتاؤ بھائی بڑی تو نے توقیر توقیر بھائی حلیمہ بڑی تو نے توقیر بھائی حلیمہ کی کہ بنی تو محمد کی آیا ہے بنی تو محمد کی بنی تو محمد کی دائی دائی حلیمہ بنی تو محمد کی حلیمہ بنی تو محمد
تو محمد کی دوڑیا نہیں چن نو کی ہویا میں ویکھیا حلیمہ فرماؤندی نی اچانک میری نگاہ امام الانبیاء ول پئی میں ویکھیا جدھر حضور دی انگل اٹھدی سی چن اوترے ہو جاندا سی جدھر نبی پاک دی انگل اٹھدی سی چن اوترے ہو جاندا سی بریلی دے تاجدار بولے ارشاد آہا تیری انگلی اٹھ گئی مہکا کلیجا چل گیا تیری انگلی اٹھ گئی مہکا تیری انگلی اٹھ گئی مہکا کلیجا چل گیا کیا ہی چلتا تھا اشاروں پر کھلونا نور کا کیا ہی چلتا پر کھلونا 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 نور کا کھلونا نور کا نور کیا ہی چلتا تھا اشاروں پر مدد المدد سرور انبیاء المدد المدد سرور انبیاء المدد المدد سرور انبیاء المدد المدد سرور انبیاء المدد المدد سر عزیزہ نے گرامی مرض کرنا پیا آپ نے فرمایا یا ساریا یا سار تو مرض کرنا مصر وچ بہ کے امام بشیری آدھے نے پہ مولا یا سلول و سلول دائمان آبادن علا حوضی دیکا خیر الخلق کل محمد سید القومین و ساکلین ودفری کینے من اردیوں و من آجامی پھر اگے مولا یا صلی و سلم دائمان آبادن علا حوضی دیکا خیر الخلق جتھے آگے کرم ہے ہو الحبیب اللذی ترجا شفاعتو ہو الحبیب اللذی ترجا شفاعتو ہو الحبیب اللذی ترجا شفاعتو ہو الحبیب ترجا شفاعتو ہو والحبیب اللذی ترجا شفاعتو لکل حال من الاحوال مکتا ہے می ہو والحبیب اللذی ترجا اللہ حق یا رسول اللہ ہو والحبیب اللذی ترجا شفاعتو ہو الحبیب اللذی ترجا شفاعتو
قصیدہ شریف ہے جڑا امام بصیری نے لکھیا تے آپ افلوج سن کر دے جویں بیماری لمبی ہو جائے تے کر دے بھی چھڈ جاندے نے اے دلوں دے کول اللہ اینوں لے ہی جائے تے ٹھیک ہے تے جس لے مفلوج ہوئے نے تے نے تے اپنی آقا نو اپنے آقا نو یاد کیتا اور جس گھر پڑیا جائے اینیاں برکات ہوندیاں نے اور اتنی برکات اتنی سو تو اتنے ہوں تک شرح لکھی جا چکی اتنے مرغ مل کے کہہ لو ہو بلا جی تر جا شفا تو ہو بل تو ہو بل تو ہو مل ہبی بلا جی تر جا شفا تو لے کلے ہو لمے نل احوالے مکتا ہے مولا یا بادن آلا حبیب خیر الخلق کل نام لے بلامان تیرا تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے تیرے نام وچ رب رکھیاں تیرے نام وچ تیرے نام وچ رب رکھیاں شفاواں نے تیرا نام لیا ڈل جاندیاں بلاواں نے تیرا تیرا نام تیرا نام لیا ڈل جاندیاں نے تیرا تیرا نام تیرا نام لیا ڈل جاندیاں اس واسطے ودوہا واللیل اذا سجا اے مازا ایک اس محبوب دی شان وچ قرآن نازل ہوندا ہے پیا تے جڑے کلام دی مثل نہیں صاحب قرآن جڑا ہے وہ دی مثل کیویں ہو سکدا ہے وہ دی مثل وی کوئی نہیں ودو آ چہرہ واللیل زلف ودوہا چہرہ واللیل زلف ما جاگدا کجلا پایا ما جی ما جاگدا کجلا جدے سینے دعوت انہوں جدے سینے چ میرے نبی دی محبت ہے بھاوا دے بلند کہہ لے ودوہا چہرہ واللیل زلف ما ساگتا کجلا اے ودوہا چہرہ واللیل زلف ما ساگتا کجلا اے ما ساگتا کجلا اے جی ما ساگتا کجلا پایا اے رل مل سارے کہندے نے واہ واہ رب نے یا
ربی ارشی فرشی کہنی واوا ربی جی واوا ربی سجایا واوا ربی واوا ربی سجایا واوا ربی ارشی فرشی کہنے اے ارشی فرشی نی ارشی فرشی کہنے واوا ربی جی واوا ربی یار سجایا واوا ربی واوا ربی عزیزا نے گرامی تو کہوں کہ مال کو مولا کہوں تجھے سرور کہوں کہ مال کو مولا کہوں تجھے سرور کہوں کہ مال کو مولا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا کہوں تجھے باغ خلیل کا گل زیبا رضا نے ختم اس پہ کر دیا خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے خالق کا بندہ خلق کا آقا کہوں تجھے خالق کا بندہ خلق کا آقا فرمایا کہ وہ لوگ مجھ سے قرآن روح ایمان جان دی کہہ دو بار لو مجھ سے قرآن روح ایمان جان دی ماہی مل جاوے پھر سودا سمجھ سول لائے ہوئے پھر سودا سمجھ سول لائے ہوئے پھر سودا سمجھ پھر دے Yeah.
سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا ناشا بھی کہے گا صلاتو و سلام میرا ناشا میرا ناشا بھی کہے گا صلاتو و سلام میرا ناشا مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میرا ناشا بھی کہے گا الصلاۃ والسلام میرا ناشا صلاتو و سلام میرا ناشا بھی کہے گا میرا ناشا بھی کہے میرا ناشا بھی کہے گا ہوندے دیہات ایک ولج پنڈ دے وچ جمیا پڑیا نا چھوٹے ہوندے ایک مائیا منڈے پڑھ دے ہوندے سن کدی ڈیرے چ بہنا نا تے اوتھے کدی کدی شروع ہو جانا آکھیاں چوں دے آ تیرے آ مویا مٹی وی غلام یا سیدی یا رسول اللہ گناہگاراں سیاکاراں پر ہاں میں تیرا جوں دے ہاں تیرے آم ہویا مٹی مل کے کہہ لو جوں دے ہاں تیرے آم ہویا مٹی جوں دے ہاں تیرے آم ہویا مٹی وی گلاں یا سیدی یا رسول اللہ جوں دے ہاں تیرے آم ہویا مٹی وی غلام او سی او جوں بابا لب کھلو نبی پاک دا نا اقرار ہے ایدہ ہی نا ایمان ہے ایویں منہ کٹ کے نہ بہو نا مرادی نہ لے جا او جوں دے ہاں تے مویا مٹی موش یا سیدی یا رسول اللہ جوں دے ہاں تیرے مویا مٹی جوں دے ہاں تیرے مویا غلام سی جوں دے ہاں تیرے مویا مٹی ساتے بندے واسطے ترجمہ امام عالی امام اعظم سوری حضرت امام محمد رضا مجدد دین و ملت آپ نے بھی یہ ہوئی آکھیا اور اخیر کر دیتا آکھیا مٹی نہ ہو خراب مٹی
مٹی نہ ہو خراب میری پچھے مر گئے الہی مٹی نہ ہو خراب میری پچھے مر گئے پسے مر گئے الہی مٹی نہ ہو خراب میری پسے مر گئے الہی جب خاک اڑے میری جب خاک اڑے میری تو مدینے کی ہوا ہو جب خاک اڑے میری جب خاک اڑے میری تو مدینے کی آپ اگر عرض کر دیں یا رسول یا رب العالمین مٹی نہ ہو خراب میری پسے مر گئے الہی یا رسول اللہ یا رب العالمین مرن تو بعد میری مٹی خراب نہ ہوئے یہو جی آواز جدو ہوا میری مٹی نو اڈائے نا تو دا رخ مدینہ منورہ وال ہوئے میری مٹی بھی جا کے حضور دے قدمہ چڑھ گئے تے پاویں جان تے پاویں نہ جان وے ویڑے آوڑ میرے جان تے پاویں نہ کہہ لے قبولیت دے ویلے دا پتا نہیں ہوندا ذرا جان تے پاؤں یا سیدی یا رسول اللہ جان تے پاؤں مسجد چ بیٹھے ہو جنہیں بابا سے بلند پڑھنا ذرا ہاتھ چک لو میں ویکھاں مل کے کہہ لے اوئے جان تے پاؤں میرے آوڑ میرے جان میرے آ ایک آواز نال جان تے پاویں نہ میرے آوڑ میرے آوڑ میرے جان تے پاویں نہ ویڑے آوڑ میرے گہرا پاویں تو چاک مجیداں گہرا پاویں چاک مجیداں ساڈا تیری آوڑ میرے ساڈا سینے چ میرے نبی دی غلامی ہے ذرا فضا گون جائے میرا نبی کریم کرم کر دے گا او ساڈا تے دی میرے آو مڑ میرے آو مڑ میرے ساڈا تے دی میرے مایا ساڈا تے دی آئے ہے سنا ہے ہر عاشق کے گھر تشریف لاتے ہو ہمارے گھر میں بھی ہو جائے چراغا یا رسول اللہ ساڈا تے دی ساڈا میرے مجدد پاک نے فرمایا رب نو تا منیا رب محمد است تو ساڈا تے دی او ساڈا ویڑے آمن میرے ساڈا تے دی زہرا پانے تو چاک مجیدہ گہرا پان چا
چاک مجید ساڈو تدی یا سیدی یا رسول اللہ تو ساڈو تدی عمر فاروق تین چومنا میری سرکار نے چومیا کیونکہ ساڈا ساڈا دین ساڈا دین ایمان ساڈا دین مایا وے تو ساڈا آمن مایا آ جا وے مایا ساڈا تدی اے ماں جاگ دے کاجل والے آخری ویلا ہوے اور کوئی لوکاں تے ہور بھی سہارے رکھے ہون گے بدوہا دے چہرے والے اے فاطمہ زہرا دے ابا جی اے میرے حسنین دے نانا او تے ہور بھی سہارے ہون گے ساری امیدیں تیرے نال وابستہ کیتیاں نے آ جا جان تے پاوے نہ جان وے میرے تو ساڈا تے دی آ جاؤ آ جاؤ وقت پیری آ گیا ترسے نظر تیری دید کو تو ساڈا تے دی ساڈا تدی ساڈا تدی نہیں ماں یا جے ہو جا بھی آ گندے مندے جو بھی آ پر سونے تو ساڈا تدی وے میرے لجپال پریت توڑ دے نہیں جدی با پھڑ دے اونو چھوڑ دے نہیں او میں تو ساڈا تے دی میرے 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 ہائے ساڈا تے دی آمڑ میرے مایا ساڈا تدی وے میرے آمڑ میرے ساڈا تدی میرے آمڑ میرے آمڑ میرے مایا ہوے تو ساڈا تدی میرے آمڑ میرے وے تو ساڈا تدی میرے آمڑ میرے وے ساڈا تدی آمڑ میرے تو ساڈا تدی ایمان وے میرے آمڑ میرے سکھیاں تانا دین نی سیو یار کتھے وسے تیرا وے مایا آ جائے دی نی مان وے میرے آمڑ میرے ہائے مدنی آ جا تو ساڈا تے دی نی مان ہائے میرے ہائے ساڈا تے دی گندڑی مندڑی جے ہو جائیاں گندڑی مندڑی جے ہو جائیاں لج پالا تیرے پلڑے پہ
میاں تو آ جا نہ جائے مایا آ جا تو ہی دین ایمان میرے آوڑ میرے تو ساڈا میرے آوڑ میرے ساڈا تے دین میرے آوڑ میرے آ جا ساڈا تے دین میرے آوڑ میرے آ جا ساڈا تے دین ایمان میرے میرے لوک عید دا چن پہ ویکھ میں ویکھا وا تیرے تو ساڈا تے دین ایمان ویڑے آوڑ میرے مایا ساڈا تے دین آوڑ میرے ساڈا نعرہ رسالت نعرہ حیدری آل رسول قبلہ شاہ صاحب ساڈا تے دین ایمان ویڑے ہمارا مطلوب و مقصود حضور کیا کر لم یاتی نظیروں کا فی نظر مثلے تو نہ شد پیدا جانا مثلے تو نہ شد محبوبا تیرے ورگا پیدا ہی کوئی نہیں ہویا ماہ مثلے تو نہ شد مل کے طرح کہہ لو مثلے تو نہ شد پیدا جانا مثلے تو نہ شد کب جاکم من اللہ نور مثلے تو نہ شد وَدَعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا مِثْلِ تَنَا پڑھ لو پڑھ لو جی کون جا نال ملک پڑھ لو جی مِثْلِ تَنَا شُدْ نا مِثْلِ تَنَا شُدْ بے تیری عظمت تو سد کے جاواں مدینے دیا لاڑیا مثلے تو نہ شد پے نہ مثلے تو نہ شد پے پیدا جانا مثلے تو نہ شد پے واللیل اذا سجا مثلے تو نہ وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى مثلے تو نہ جانا مثلے تو نہ نور نبی کا من نور ہی مثلے تو نہ شد پے مادا گل بسر مثلے تو نہ شد اللہ دا قرآن پیش کرنا پیا مثلے تو نہ تین ہاتھ کل کو سر مثلے تو نہ مثلے تو نہ شد پے وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحى مثلے تو نہ ثم دنا فتدلى فکان کعبہ کوثرین او ادنا مثلے تو نہ شد پے نہ جگ راج کو تاج تورے سر سوہے جگ راج کو تاج تورے سر سوہے تجھ کو ہی شاہ دو سرا جانا تجھ کو ہی شاہ دو
آسان کر لینی ہے برسن ہارے رم جم رم جم برسن ہارے رم جم رم جم ایک بوند ادھر برسا جانا ایک بوند وما ارسل اللہ الا رحمت للعالمین ایک بوند ادھر بر نا ایک بوند ادھر بر منجدار میں ہوں بگڑی ہے ہوا منجدار میں ہوں بگڑی منجدار دا پتا ہے سادے بندے نوں دسدیا بیڑی پھسی ہوئے تے نکلدی نہیں غرق کر کے رکھ دیندی بس تھلے لے گئی مار دیتی آپ جائے توڑ دیتی آپ جائے اونوں آلہ حضرت آندے نے کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم منجدار میں ہوں بگڑی ہے ہوا موری نہیں آپا جانا موری نہیں آپا لگا جانا موری نہیں آپا جانا موری نہیں آپا اسی جانے گرامی تو مرض کرنا پیا جس لے نہیں گل ذکر مصطفیٰ گھر رہندا ہے حضور دی عظمت و شان بیان ہوں ماں باپ ذکر کرتے ہیں اولاد تے اثرات ہوں اثر قبول کرتے ہیں تے بچے جڑے مگر دور کفر دا ہے مگر دور کفر دا سی دو چھوٹے چھوٹے بچے باہر نکلے حضرت عبد الرحمان بن عوف دے جا کے ایک نے دروازے دی وہ دلیز سے ہاتھ لیا سردل سے ہاتھ رکھ لیا سائڈ والی تے دلیز سے دوجے نے اس سے جسلے ہاتھ رکھ لیا دوے بچے اپنے آقا دا ذکر کرن لگ پے نے جویں ماں پیو نوں ویندے نے اوویں اوناں بھی آکھیا اے ودو ہا جے دے چہرے والیا کچھ مسلے تو نہ شد پیدا یا انج کہہ لے انہیں کہ اے ودو ہا دے چہرے دل ہو جان دونوں فدائے محمد دل و جان دونوں دل و جان دونوں فدائے محمد دل و جان دونوں فدائے محمد خدا ہم کو کل خاک پائے محمد خدا ہم کو کل خاک پائے خدا حافظ خدا ناصر مگر یہ پھر بھی معاشر ہے اللہ حافظ چلو خیر ہو جائے گی خدا حافظ خدا ناصر مگر یہ پھر بھی معاشر ہے یہاں تو آپ ہی دیں گے سہارا یا یہاں تو آپ ہی دیں گے سہارا میں وہ سنی ہوں جمیل قادری مرنے کے بعد میں وہ سنی ہوں جمیل قادری میرا لاشا بھی کہے گا الصلاۃ والسلام میرا لاشا بھی کہے گا الصلاۃ میرا لاشا میرا لاشا
تیرا لاشا بھی کہے گا میرا لاشا بھی